وڌائي گونگي جي شادي ڪڏهن ٿي ڪرائين؟ راڻي، اڃا ته نه نازان جي خبر آهي نه ئي ماما جي. جڏهن شهر مان موٽي ايندا نه پوء ئي ماما سان ڳالهائيندس. هتي ڪا شادي ٿئي، ڏک سور لهن ۽ خوشيون اچن. راڻي، خوشيون ٿينديون، تمام جلد. چون ٿا ته مور مڊم سان شادي ڪري هتي وٺي ايندو. خدا ڪندو ته اها شادي ڪڏهن به ڪانه ٿيندي. ڇو پئي ويچاري کي پٽي، دعا ڪر ته هن جي مڊم سان شادي ٿي وڃي. مور سان هتان جي ڪا ڇوڪري شادي ڪندي. ڇا تون هن سان شادي ڪندينء؟ مان يا تون، ڪا ته ڪندي، پر هتان جي ڪندي. راڻي، جيڪڏهن اها ئي ڳالهه آهي نه ته پوء کڻي مان ئي مور سان شادي ڪندس. هڪ جنڙي مور کي چنبڙيل آهي، ٻي وري ٿي لڳي ان جي پويان. پوء سڌي ڳالهه ڪر ڇوري، مور سان لهو لاهڻ جا تو خواب ڏٺا آهن. خواب ته خواب هوندا آهن، اهي ڀلا ڪڏهن پورا ٿيا آهن؟ ڪهڙي خبر متان تنهنجا خواب پورا ٿي وڃن. الله ڪندو پورا ٿيندا. جيڪڏهن توکي مور سان شادي ڪرڻي آهي نه ته ادي قضي جي دل کٽڻ جي ڪوشش ڪر. ان سان ڪم ۾ هٿ ونڊراء. من توسان راضي ٿئي. ائين ئي ٿيندو. اڄ کان پوء ڪاڪي قيدي جي خدمت ڪندس. من اها راضي ٿئي پوء مور کي مڃائي وٺندي.